بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. مجالس شهر رمضان الدرس 62 وهو الدرس الآخر بإذن الله تعالى كفل سلساء هولت بالله سبحانه وتعالى فقاد الرشاد درساتني هونال الشيخ ابن عثيمين رحمه الله تعالى من يلالو إخواني وندموتي هوي إنه وإن انقضى شهر رمضان فإن عمل المؤمن لا ينقضي قبل الموت وندموتي هوي وإن انقضى بقوات ذلك شهر رمضان يا رمضان ور ذلك فإن عمل المؤمن أمان يونسو سراو لا ينقضي آلكم قبل الموت كما موت بفيت فاسموا لذلك عيش الملال رحمه الله تعالى. قال الله عز وجل لازم الرجاء الله سبحانه وتعالى عند بلال واعبد ربك جتهنم أملكه حتى يأتيك اليقين موت اسكمي متى درس موت اسكمي متى درس الله سبحانه وتعالى أملكه بلال إن الله سبحانه وتعالى رمضان بيالكم أمان يونسو سراو بن آيالكم نو لا تموتوا اسكم درس درس. وقال تعالى يا أيها الذين آمنوا إن أنت يا مناتهوي اتقوا الله انفروت حق تقاته مفراتي اللبة يهل الله سبحانه وتعالى انفروت ولا تموتن أتموتم إلا وأنتم مسلموش هنا تهنجي أتموتوا لنا الله سبحانه وتعالى. وقال النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتنا من دبلوال إذا مات العبد عند باريك متى انقطع عمله سراو يقارط البلوال سراو يقارطو سيموت بتشانو مالتنو فلم يجعل ملكتنا عليه الصلاة والسلام على درقم لانقطاع العمل لسرا مقارط على درقم غاية قبنا كل على درقم إلا الموت موتن انجي مالتنو أو فلم يجعل لانقطاع الموت فلم يجعل لانقطاع العمل غاية إلا الموت مالت من شلالن فلم يجعل ملكنا عليه الصلاة والسلام على درقم لانقطاع العمل لسرا مقارط غاية قبن على درقم غاية ديكان قبن كلنا على درقم إلا الموت موت ننجي سيموت بتاع سرا مقارطه مالتنا فلئن انقضى بيالك مالتنا فلئن انقضى صيام شهر رمضان يا رمضان ور بيالكم فلئن انقضى بقارة بيالكم صيام شهر رمضان يا رمضان ور صوموا بيالكم فإن المؤمن أما ينسو لينقطع أي قارة من عبادة الصيام صوم كم يبالو عبادة بذلك بزه برمضان بمالكو بتشاي قارتم نو ليلوچ ميصوموا علونا فلئن انقضى صيام شهر رمضان فإن المؤمن لا ينقطع من عبادة الصيام صوم كم يبالو عبادة أي قارتم كامت آمت صوم كم يبالو عبادة አያገልም ማለት ነው ሌሎች በአመቱ ውስጥ የሚጾሙ አሉ ማለት ነው فالصيام صوم لا يزال مشروعا የተደነገገ ከመሆን አይወገድም ولله الحمد مسجد على الله سبحانه وتعالى ይገባው في العام كله باتقالي بامته استمالته. ففي صحيح مسلم من حديث أبي أيوب الأنصاري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال من صام رمضان يصوم ملكنا عليه الصلاة والسلام ثم أتبعه كزم يسكتله 6 من شوال كشوال ور 6 قناتوች يسكتله كان يهونال كصيام الدهر لك عامة عندما صوم يهونال بلو ملكنا عليه الصلاة والسلام تناغروا ማለት ነው ስለዚህ ከረመዳን በኋላ ሸዋል ውስጥ 6 ቀናቶች ይጾማሉ ማለት ነው ይሄን መጾም ደግሞ እንደ አመት ይሆናል يعني شهر رمضان يا رمضان ور بمنزلة 10 أشهر عند 10 ور ይሆናል ማለት ነው يعني فاليوم الواحد ب10 أيام رمضان አንድ ቀን ሲጾም አንድ ሰው 10 ቀን እንደጾመ ይደረግለታል ሁለተኛውን ቀን ሲጾም 20 ቀን ሶስተኛውን ቀን ሲጾም 30 ቀን አንዱ ቀን በ10 ቀን ነው የሚባዛው ማለት ነው ስለዚህ 30ን በ10 ስናባዛው 30ን በ10 ስናባዛው 300 ይሆናል ማለት ነው 30 نعم በ10 ስናባዛው 300 ለምን አንድ ቀን ከረመዳን አንዷ ቀን በ10 ቀን ነው فاليوم الواحد من رمضان ب10 أيام
ስለዚህ ሸህር ረመዳን بمنزلة 10 أشهر 10 ወር እንደጾመ ይሆናል ማለት ነው። ረመዳን አንድ ሰው ሲጾም በአጠቃላይ 10 ወር እንደጾመ ይሆናል ማለት ነው። وصيام 6 أيام 6 ቀን ደግሞ بعد الفطر كعيد الفطر በኋላ ሸዋል ላይ 6 ቀን ሲጾም ደግሞ تمام السنة አንድ አመት ይሞላል ማለት ነው። لأنها بمنزلة شهرين ሁለት ወር እንደጾመ ይደረጋልና ማለት ነው። ምክንያቱም 6 ቀን 6 በ10 ማባዛት ማለት ነው። አንዷ ቀን 10 አንዷ ቀን 10 20 3 ቀን 30 3 ቀን ሲጾም አንድ ወር እንደጾመ ይሆናል ማለት ነው። ቀሪዎቹ ደግሞ 3 ቀን ሲጾም በቃ በአጠቃላይ 60 ቀን እንደጾመ ይሆናል። ስለዚህ አመት ሙሉ እንደጾመ ይደረግለታል የተባለው ለዚህ ነው ማለት ነው። አላሁ አክበር። ረመዳን 10 ወር እንደጾመ ይሆንለታል። እንዲሁ ደግሞ 6 ቀናቶች ከሸዋል 2 ወር በአጠቃላይ አመት እንደጾመ ይሆናል። ካነ ከصيام الدهر የተባለው ለዚህ ነው ማለት ነው። وصيام 3 أيام እንዲሁም ደግሞ 3 ቀን መጾም من كل شهر ከየወሩ ሁሉ ማለት ነው። ከየወሩ ሁሉ 3 ቀን መጾም ከማንኛውም ወር 3 ቀን መጾም فيها نعم قال فيها النبي صلى الله عليه وسلم يعني በተመለከተ መልእክተኛው እንዲህ ሲሉ መልእክት አስተላልፈዋል። 3 يعني أي 3 أيام ማለት ነው። 3 ቀናቶች من كل شهر ከየወሩ ሁሉ 3 ቀናቶች ورمضان رمضان إلى رمضان درسم فهذا صيام الدهر كله عامة هلو عندما صومنا بلو الملك عليه الصلاة والسلام رواه أحمد ومسلم رمضان نعم عند الله هنا كذا كرمضان كتلو يعني رمضان اسكيمة أدرس بالو وراتوش وست كيان عند وراتوش سوس كانن مسوم عامة عند صوم يهون البلوال لمن كتب على لمثال رمضان عند 10 ورنو بلنال رمضانو عند 10 ورنو بلنال طيب عند 10 ورنو بلنال رمضان مسوم كذا قتلوا ደግሞ ከዛም ቀጥሎ ሸዋልን ከጾመ 6 ቀን አመት እንደዘጋ ነው ብለናል። በዚህ ሐዲስ ደግሞ ረመዳንን ጾመ ሙሉ ረመዳን ማለት ነው። አንድ ሰው ከቀጣይ ወር ምሳሌ 3 ቀን ቢጾም 3ቷ ቀን ወሩን እንደጾመ ነው የሚታሰበው። ለምን አንዷ ቀን በ10 ቀን ነው የምትባዛውና ማን ነው አልሐሰነቱ ቢዐሽሪ አምሳሊያ ስለሆነ መልካም ስራ በ10 ስለሚባዛ ማለት ነው። አንዷ ቀን ከወሩ 3 ቀን ሲጾም አንዷ ቀን 10 ቀን እንደጾመ ይሆናል። ሁለተኛዋ ቀን 20 ቀን እንደጾመ ሶስተኛዋ ቀን 30 ቀን ወሩን ሁሉ እንደዘጋ ይሆናል ማለት ቀጣዩም ወር እንደዛው። ስለዚህ አመት ሙሉ እንደጾመ ነው የሚሆነው ማለት ነው። ይሄንን የሚያደርግ ሰው ደግሞ በአጠቃላይ እድሜ ልኩን እንደጾመ ነው የሚታሰበለት ይላል። እድሜ ልኩን እንደጾመ ነው የሚታሰበው ይላሉ። ነገር ግን እዚህ ሐዲስ ላይ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ثلاث من كل شهر ብለው ሲሉ ليس في هذا الحديث تحديد 3 أيام 3 ቀኖችን ገደብ የሚያደርግ የለም። ليس في هذا الحديث በዚህ ሐዲስ ውስጥ የለም تحديد ل3 أيام أو تحديد 3 أيام نعم بعينها እነኚህ ቀኖች ብሎ የገደበ የለም። ብቻ 3 من كل شهر ከየወሩ ሁሉ 3 ቀን ነው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም። ስለዚህ فيتخير من الشهر ما شاء ይላሉ። ከወሩ ውስጥ የፈለገውን መጾም ይችላል። በደረጃ ይበልጣል። أيام البيض 10 ጨረቃ ቦታ 13ኛውና 14ኛ 15ኛን ማድረጉ በደረጃ ይበልጣል ነው እንጂ የፈለገው ከወሩ ውስጥ የፈለገው ላይ መጾም ይችላል አሉ። ከፈለገ في اول الشهر نعم መጀመሪያ ላይ ማለት ነው فيتخير من الشهر ما شاء نعم في اوله ከፈለገ اول መጀመሪያው ላይ او وسطه ወይ መካከለ ላይ او اخره ወይ መወሩ መጨረሻ ላይ على التوالي በተከታታይ ሊሆን ይችላል 3 ቀኑን የሚጾመው او متفرقين በተለያየም ሊሆን ይችላል። አንዷን ቀን በመጀመሪያዎቹ 10ዎቹ ላይ ሊጾም ይችላል ወሩ በገባ። ሁለተኛዋን ቀጣዩ 10ዎቹ ላይ ሊሆን ይችላል። ሶስተኛዋን ደግሞ በቀጣዩ 10ዎቹ እንደፈለገ ከፈለገ በተከታታይ ከፈለገ ላይቱ መጾም ይችላል ማለት ነው። እና እነኚህ 3 ቀን መጾም يعني تعدل وتساوي في الثواب صيام العام كله لك عامة ሁሉ ከመጾም ጋራ ተመሳሳይ ይሆናል ማለት ነው። ለምን እያንዳንዱ ወር 3 ቀን ጾመ ማለት አመቱን እንደጾመ ነው ማለት ነው። ነገር ግን لمن اتى بهذا الصوم بشروطه وادابه የጾም ሸርጦች አሉ አዳቦች አሉ እነዛን ያሟላ ከሆነ ማለት ነው። وذلك ان الله يعطي بالحسنه 10 امثالها የሚሆነበት አላህ በአንድ ሐሰና በአንድ መልካም 10 ያባዛልና ማለት ነው። فصيام 3 أيام من كل شهر تعدل الشهر كله
ሶስት ቀን ጾመ ማለት ወሩን ሁሉ እንደ ጾመ ይታሰባል ማለት ነው وبذلك يكون المسلم كأنه صام العام كله باتقلا عامتن ሁሉ እንደ ጾመ ይሆናል مع صيامه شهر رمضان የረመዳን ወር ከጾሙ ጋራ ማለት ነው فإنه يعني صام عمره كله በዚህ መልክ ምን ጊዜም የሚጾም ሰው እድሜውን ሙሉ በጾም እንዳሳለፈ ይታሰባል ማለት ነው አላሁ አክበር ረመዳን በመጣ ቁጥር ረመዳን ይጾማል ከዛ ደግሞ በወር ውስጥ 3 ቀን በወር ውስጥ 3 ቀን እንዲህ ያደረገ እድሜ ልኩን የሚጾም ሰው فكأنه صام عمره كله እድሜ ልኩን እንደጾመ ይደረጋል ማለት ነው አላሁ አክበር በጣም ከባድ ትልቅ ደረጃ ያለው ነው ማለት ነው وقال ابو هريره رضي الله عنه اوصاني خليلي ወዳጄ መልእክተኛው عليه الصلاه والسلام አዘውኛል መክረውኛል ይላሉ بثلاث اي بثلاث وصايا በሶስት ምክሮች መክረውኛል መልእክተኛው عليه الصلاه والسلام በጣም ወዳቸው የቅርብ ወዳጄ መልእክተኛው عليه الصلاه والسلام በሶስት ነገሮች መክረውኛል ማለታቸው ነው ወذكر منها ከነዛ ከሶስት መካከል ተቀሰው አቡ ሁረይራ صيام 3 ايام ያው መልእክተኛው የመከሯቸውን ሲያስተላልፉ ማለት ነው 3 ቀን መጾም እንዳለበት من كل شهر ከየወሩ ሁሉ ማለት ከየወሩ ሁሉ 3 ቀን መጾም እንዳለበት ማለት ነው ተጨማሪ ወረካዓቴ ዱሃ ረፋር ላይ የሚሰገድ 2 ረካዓ እንዳትተው ብለው መክረውኛል وان اوتر قبل ان ارقد ይላል ማነው قبل ان ارقد وان اوتر قبل ان ارقد ከመተኛቴ በፊት ውትር እንዲሰግድም መልእክተኛው عليه الصلاه والسلام መክረውኛል ይላል አንዱ ረፋር ላይ 2 ረካዓ እንዲሰግድ አضحى ማለት ነው ሌላው ከመተኛቴ በፊት ውትር እንዲሰግድ ሶስተኛው በየወሩ ሁሉ 3 ቀን እንዲጾም ከረመዳን ውጪ ባሉት ወራቶች ማለት ነው 3 ቀን እንዲጾም መልእክተኛው عليه الصلاه والسلام አዘውኛል ነው ስለዚህ ረመዳን ቢያልቅ አማኝ የሆነ ሰው ሱራ ይቋረጥም ጾሞች አሉ ሌሎች ጾሞች አሉ ነው ወላውላ በደረጃ ይበልጣው ግን አንተ يكون ايام البيد በሆነው በደረጃ ትበልጣለች ይላል ምክንያቱም ሼኹ وصيام 3 ايام من كل شهر እንዳሉት ልቅ በሆነ መልክ ማለት ነገር ግን እዚህ ጋር ምን አሉ ወላውላ አንተ يكون ايام البيد በደረጃም የሚበልጣው ايام البيد በሆነው በደረጃ ይበልጣል اي التي يعني يكون القمر فيها مكتملا منيرا نعم من المغرب الى الصبح ማለት ነው ፀሐይ ከጠለቀች ጀምሮ እስከ ፈጅር ድረስ ጨረቃው ሙሉ በሆነ መልክ ብርሃን የሚሰጥባቸው وهي 13 13ኛውና والرابع عشر 14ኛው والخامس عشر 15ኛው በእነኚህ መሆኑ በደረጃ ይበልጣል ለምን መረጃ አለና لحديث أبي ذر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال يا الله سبحانه وتعالى ملكني عندي بلوالنا يا أبا ذر هو بلوال إذا صمت بمتصوم جزء من الشهر كوروس بمتصوم جزء 3 صوص قناتوችን የምትጾም ከሆነ በወሩስ فصم صم 13ኛውን ጾም و14 14ኛውን ቀን ጾም و15 15ኛውን ቀን ጾም ብለው መልእክተኛው عليه الصلاه والسلام ለአቡ ذر መክረዋቸዋልና ማለት ነው رواه احمد امام احمد ዘገቡት والنسائي نسائي ዘገቡታል وصححه الالباني شيخ الالباني صحيح ነው ብለውታል الشيخ ابن عثيمين من ይላሉ اخرجه ايضا ابن حبان ዘገቡታል وصححه ابن حبان صحيح ነው ብለውታል وله شواهد يتقوى بها የሚያጠናክሩት ሌሎች መረጃዎች አሉ ይላሉ الشيخ ابن عثيمين رحمه الله تعالى ስለዚህ 13 እና 14 15 መሆኑ ጨረቃ በወጣ ይሄ በደረጃ ይበልጣል እንጂ በወሩ ውስጥ ብቻ 3 ቀን ጾም ነው በቃ ከፈለክ ወሩ መጀመሪያ ላይ መካከል ላይ ያለው መጨረሻም ላይ ያለው ወይም ደግሞ መጀመሪያ ወሩ እንደገባ አንዷን ቀን በቀጣዩ በአስሮቹ አንደኛውን መጨረሻ ላይ ባለው በአስሮቹ ውስጥ አንዷን على التوالي او متفرقين ምንም ችግር የለውም ነው በደረጃ መልጠው ግን 13 14 15 መሆኑ ነው وفي صحيح مسلم ان النبي صلى الله عليه وسلم ان مسلم ዘገባ መልእክተኛው عليه الصلاه والسلام سئل تطيقوا عن صوم يوم عرفه ስለ عرفه ቀን ጾም ተጠየቁ يوم عرفه የሚባለው ጾሙ يوم التاسع نعم من ذي الحجه ዘጠነኛው لغير الحج حج لما ያደርጉ ሰዎች ነው حج ላይ ያሉ ሰዎች ግን ማፍጠራቸው ነው ሱናው ለምን ነብዩ عليه الصلاه والسلام حج ላይ እያሉ عرفه ላይ አልጾምና ማለት ነው እየተመገበ እና እየጠጣ ዒባዳ መስራት ነውና በደረጃ ይበልጠው ማለት ነው حج ለማ ያደርግ ሰው የعرفه ቀን
ذو الحجة زتنኛው ላይ መጾም نعم ስለዚህ መልእክተኛው عليه الصلاة والسلام ተጠየቁ فقال قالوا يكفر السنة الماضية ያለፈችን አንዲት አመት ወንጀል ያሰርዛል ያለፈን የአንድ አመት ወንጀል ያሰርዛል አሉ والباقية أي الآتية ወደፊት ቀጣዩም አንድ አመት ማለት የሁለት አመት ማለት ነው ሱብሃንአላህ አረፋ ላይ ذو الحجة ዘጠነኛው ቀን ላይ የሚጾም የሆነው ጾም ያንዱ ቀን ጾም ያለፈን አመት ሙሉ ወንጀል ያሰርዛል እንዲሁ ደግሞ الباقيات الآتية ወደፊት ቀጣይ የሆነውን የአንድ አመት ማለት ነው የሁለት አመት ማለት ነው ይሄ ግን ምንድነው صغائر الذنوب ሲሆን ብቻ ነው ከባኢር ከሆነ ከባኢር الذنوب لا يكفرها إلا التوبة أو رحمة الله ተውባና የአላህ እዝነት ካልሆነ በስተቀር እንጂ ሌላ ሊሰርዙ አይችልምና ተላላቅ ወንጀሎችን ማለት ነው وسئل أهل ملكنا عليه الصلاة والسلام تطيقوا عن صيام عاشوراء كان كما صوم ملكنا عليه الصلاة والسلام تطيقوا عاشوراء مالت وهو يوم العاشر عشرኛው ቀን ማለት ነው من شهر المحرم محرم نعم እንደ አረበኛ አቆጣጠር አንደኛው ማለት ነው አንደኛው ወር እሱ በገባ 10ኛውን ቀን ማለት ነው 10ኛውን ቀን መጾም ማለት ነው وهو يوم العاشر من شهر المحرم نعم ስለዚህ መልእክተኛው عليه الصلاة والسلام تطيقوا وقالوا يكفر السنة الماضية ባለፈችው አመት ውስጥ ባለፈው አመት ውስጥ የተሰራን ወንጀል ይሰርዛል አሉ መልእክተኛው عليه الصلاة والسلام ማለት ነው وسئل تطيقوا عن صوم يوم الاثنين ስለሰኞ ቀን ጾም ተጠየቁ መልእክተኛው عليه الصلاة والسلام فقالوا ذاك يوم ያኮ ቀን ነው ولدت فيه ነው የተወለድኩበት ሰኞ ቀን ስለተወለዱ መልእክተኛው عليه الصلاة والسلام ويوم ቀን ነው አሉ ተጨማሪ بعثت فيه እኔ አላህ Subhanahu Wa Ta'ala ለመጀመሪያ ጊዜ መልእክተኛ አድርጎ የላከብኝ የሆነ ቀን ነው ሰኞ ቀን ነው መልእክተኛ ተደርገው የተላኩት ማለት ነው يعني يوم بدء نبوتي ማለታቸው ነው فهو اولى الايام بالصوم فيما ስለዚህ እኔ አሉ የተወለድኩበት ቀን ነው ተጨማሪ ደግሞ እኔ የተላኩበት የሆነ ቀን ነው ለመጀመሪያ ጊዜ መልእክተኛ ተደርገ የተላኩበት ቀን ነውና فهو اولى الايام بالصوم فيه ሊጾምባቸው ከሚገባቸው ቀናቶች ይበልጥ እጅግ በጣም ጾም ከሚጾምባቸው ቀናቶች ሁሉ እጅግ በጣም ሊጾምበት የሚገባው ነው በማለት ተናገሩ ማለት ነው አኡንዚለ علي فيه ወይም በኔ ላይ ለመጀመሪያ ጊዜ ቁርአን መውረድ የጀመረበት ቀን ነው ብለው ተናገሩ ማለት ነው فكان بدء نزول الوحي فيه ማለት ነው وفي صحيح مسلم ايضا عن ابي هريره رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم سئل تطيقوا اي الصيام افضل بعد شهر رمضان كرمضان وربها لا በጾም የሚበልጠው ማን ነው ማንኛው ወር ነው ተብሎ ተጠየቁ ማንኛው ጾም ነው በደረጃ የሚበልጠው ሲሏቸው قال افضل الصيام ከጾም ሁሉ በደረጃ የሚበልጠው بعد شهر رمضان كرمضان ወር በኋላ በጾም የሚበልጠው አሉ صيام شهر الله المحرم محرم ይባለው የአላህ ወር شهر الله በባል የሚታወቀው المحرم እሱን መጾም ነው ብለው መልእክተኛው عليه الصلاه والسلام ተናግረዋል ነው يعني شهر الله المحرم ይባለው هو اول شهر من الاشهر الهجريه እንደ ሂጅራ አቆጣጠር የመጀመሪያው ወር ማለት ነው النص يدل على صيام الشهر كله ይሄ የሚያስይዘው ወሩን ሁሉ محرምን ወሩን ሁሉ መጾም እንደሚቻል ነው ዛሂሩ የሚያስይዘው ማለት ነው ነገር ግን ወቂለ اكثره በሌላ አባባል ደግሞ አይ ብዙሃኑ ማለት ነው ትክክለኛውም ይሄ ነው ለምን አይሻ ረዲየላሁ عنها ከረመዳን ውጭ መልእክተኛው عليه الصلاه والسلام ሙሉ አንድ ወር ሙሉን ሲጾሙ አላየሁም ብላ ስለተናገረች ማለት ነው ይሄ ሁሉ ጾም ረመዳን ጋብቻ የሚቋጭ አይደለም ረመዳን ሲወጣ አብሮ የሚወጣ አይደለም አለ በተለያዩ ቀናቶች ወራቶች ውስጥ ይጾማል ለማለት ነው እነኚህ ግን ትልቅ ደረጃ ነዓም እንዳላቸው የተነገረላቸው የሆኑ ጾሞች ማለት ነው ወንጀሎችን ያሰርዛሉ ሲባሉ هذا التكفير ለምሳሌ نعم ስለ አረፋ ቀን መጾም ሲጠየቁ يكفر السنة الماضية والباقية يعني يكفر ذنوب سنتين የሁለት አመት ወንጀል ያሰርዛል ከፊትና ከኋላ ያለን ሁለት አመት ያሰርዛል ሲባል هذا التكفير يشمل صغائر الذنوب دون كبائرها تلالك ወንጀሎችን ሳይሆን ጥቃቅን የሆኑ ወንጀሎችን ነው ማለት ነው وأما الكبائر تلالك የሆኑ ወንጀሎች فلا يكفرها إلا التوبة توبة እንጂ ሌላ ሊሰርዛቸው አይችልምና أو رحمة الله ويم الله سبحانه وتعالى እዝነት እንጂ ሌላ ሊሰርዛቸው አይችልም እና ማለት ነው وفي الصحيحين أن عائشة رضي الله عنها بخاري ومسلم يذكروا عائشة رضي الله عنها قالت ما رأيت النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتين على يواتهم استكمل شهرا قط عند ور ملو بملو
በጾም የዘጉት ሆነው አላየሁም ኢላ ሸህረ ረመዳን የረመዳን ወር ብቻ ሲቀር ወማ ረአይቱሁ እኔ መልእክተኛውን አለይሂ ሰላቱ ወሰላም አላየኋቸውም ፊ ሸህሪን በወር ውስጥ አክሰረ ሚንሁ ሲያመን ጾም ያበዙበት የሆነን ወር አላየሁም ፊ ሸዕባንን የሚወዳደር ሸዕባን ላይ በጣም ያበዙ ነበረ ማለት ነው ሸዕባን ላይ በጣም ያበዙ ነበረ ስለዚህ ሸዕባንም ውስጥ ጾም ይጾማል ማለት ነው وفي لفظ بليلا أبابال كان يصومه ملكتنيو شعبان يصوم نبرا إلا قليلا تكد سيكر مالته تكد سيكر شعبان بصوم ملكتنيو عليه الصلاة والسلام يسالفوت نبرا مالته وعنها عائشة رضي الله عنها من تلالج قالت كان النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتنيو نبرو يتحرى صيام الاثنين والخميس يتحرى مالت يقصد مالتنا ياسبالو يعني هذين اليومين እነኚህን ቀናቶች መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም በጣም ይከታተሏቸው ነበር ማለት ነው ዛሬ ማን ነው ዛሬ ሰኞ ነው እንደ ዛሬ ሐሙስ ነው እንደ እያሉ ይከታተሉ ነበር ማለት ነው يتحرى يعني هذين اليومين ማለት ነው يتحرى صيام الاثنين ሰኞ ቀንንና ሰኞ ቀን መጾምንና والخميس ሐሙስ ቀንን መጾምን ማለት ነው رواه الخمسة አምስቱ የዘገቡት አምስቱ ዘግበውታል ማለት ነው أي نعم إلا أبو داود سيقروا مالتنا فهو له نعم فهو يهي حديث من له لأبو داود من حديث أسامة ابن زيد رضي الله عنهما أبو داود بن حديث الله بأعيشة سايهن بأسامة ابن زيد طريق لينو أساتو يزقوت أبو داود مالتنا إلا أبو داود سيقروا كامسوتو فهو نعم هي حديث له لأبو داود بن من حديث أسامة ابن زيد بأسامة بن زيد طريق لينهما رضي الله عنهما سلزك سنونا هاموسن ملكتنيو عليه الصلاة والسلام يصومون برانو يا الله ملكتنيو عليه الصلاة والسلام سنونا هاموسن يصومون برا مالتنو بس من تولد كان مالتنو وأن أبي هريرة رضي الله عنه أبو هريرة صلاتون الله يريد الله أن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى من ثنيا قال عند بروال تعرض الأعمال سراوتي كربالو على الله مالتنا الله سبحانه وتعالى ذن سراوتي كربالو يوم الاثنين سنو كننا والخميس آموس كننا سنو كن الله سبحانه وتعالى ذن سراوتي كربالو فأحب أني ودالو أن يعرض عملي سرايلي كربلين الله ذن سرايلي كربلين وأنا أني صائم صومنيا هني بالله بت هنيتا مالتنا صومنيا هني إيالو سراي الله سبحانه وتعالى ذن عندي كرب فلقالو ولو الملكتين عليه الصلاة والسلام رواه الترمذي يزقبوت حديث مالتنا الشيخ ابن عثيمين ضعيف ضعيف يلالو لكن له شاهد يعضده يميتناكروا يهونا ليلا على يلال يميتناكروا على وقد ثبت ترقى في صحيح مسلم أن الأعمال سراوج تعرض عندما يقربوا كل يوم اثنين وخميس نعم سنونا هاموس سراوج عندما يقربوا في صحيح مسلم ترقى لنا يلال إيه أهون زيالو ضعيف بيون بترمذي زقبا يالو مالتنو قد ثبت في صحيح مسلم ترقى لنا مالتنو مسلم زقبوتال سنو كاننا አሙስ ቀን ስራዎች አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ እንደሚቀርቡ ማለት ነው ሱብሃንአላህ እዚህ ጋር የምናየው ነገር ምንድነው ስራዎች እንግዲህ ሰኞና ሐሙስ አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ ይቀርባሉ አላህ ዘንድ ሲቀርቡ ደግሞ የጾመኛ ሁኜ ባለሁበት ወቅት እንዲቀርብልኝ ይፈልጋለሁ ብለዋል طيب እለት በእለትስ እንደሚቀርቡ የሚናገር ዘገባ አለ አይደለም ወይ የሚል ጥያቄ ያስነሳል ምክንያቱም يرفع إليه عمل الليل قبل عمل النهار وعمل النهار قبل عمل الليل የሚል ሐዲስ አለ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ይነሳል ለሊት የሚሰሩ ስራዎች ከቀኑ ስራ በፊት ቀን የተሰሩ ደግሞ ከሌሊቱ ስራ በፊት ወደ አላህ ይነሳሉ እለት በእለት ማለት ነው ለሚለው فيحتمل أنه يعرض عليه تعالى أعمال العباد كل يوم እለት በእለት ወደ አላህ እንደሚነሱ እንረዳለን ثم تعرض أعمال الجمعة في يوم الاثنين والخميس يسامنتو ማለት ነው ደግሞ የሳምንቱ ሰኞና ሐሙስ ማለት ነው የሳምንቱ ሰኞና ሐሙስ እለት በእለትም አላህ Subhanahu Wa Ta'ala ዘንድ ይቀርባል
እንዲሁ ደግሞ የሳምንቱ ሰኞና ሐሙስ ይቀርባል ማለት ነው ብለው በዚህ መልክ ጀምዕ አድርገውታል ማለት ነው يعني اعمال ابن ادم የአደም ልጆች ስራቸው በአጠቃላይ من الخير መልካም የሚሆን ስራቸው والشر መጥፎም የሚሆን ስራቸው والطاعه الله መታዘዝም ይሁን والمعصيه ወንጀልም ይሁን سبحان الله ارضا اسبوعيا ሳምንታዊ የሆነ الله سبحانه وتعالى ዘንድ ይቀርባል ማለት ነው الله اكبر الله ፊት ሲቀርብ ምን አይነት ስራ ነው የሚቀርበው የሚለው ነገር ከወዲሁ ፈትሽ ማለት ነው የምሰራውን ስራ አጣራ ነው አላህን የሚያስደስት ስራ ሸሪዓን የሚخልፍ ነገር አላህን የሚያስቀይም የሆነ ስራ አትስራ ነው ከቢድዓና ከሽርክ ከተለያየ ኹራፋት ከተለያየ ሸር ነገር ወንጀል ነገር ራስን መንጭቀህ አውጣ ነው الشيخ ابن عثيمين رحمه الله تعالى من قالوا እንግዲህ ስለ ጾምን በተመለከተ የረመዳን ጾም ቢያልቅ ሌሎች ጾሞች አሉ ይሄው በርካታ ጾሞች አሉ ብለው እነሱን ከገለጹ በኋላ ምን አሉ ولئن انقضى قيام شهر رمضان የረመዳን በረመዳን ሌሊት የሚሰገደው ሶላት ቢቋረጥም ቢያልቅም አሉ በረመዳን ሌሊት የሚደረገው ቂያም ሶላት ቢቋረጥም فإن القيام አሁንም ሌሊት ተነስቶ ሶላት መስገድ لا يزال مشروعا ولله الحمد مسجنا الله سبحانه وتعالى يجباو አልተቋረጠም መሽሩዕ ነው ሸሪዓችን ፈቅዷል في كل ليلة من ليالي السنة በማንኛውም ሌሊት በአመቱ ውስጥ ማለት ነው በአመቱ ውስጥ በማንኛውም ሌሊት ሶላት ይሰገዳል ثابتا የተረጋገጠ በሆነ መልክ ማለት ነው من فعل رسول الله صلى الله عليه وسلم ከመልእክተኛው عليه الصلاه والسلام ተግባራቸውም وقوله ከንግግራቸውም ተረጋግጧል في كل ليلة من ليالي السنة በአመቱ ውስጥ በማንኛውም ሌሊት ማለት ነው ففي صحيح البخاري عن المغيرة بن شعبة رضي الله عنه قال إن كان النبي صلى الله عليه وسلم ملكتنياو نبروا إلى لا يقوم ملكتنياو عليه الصلاة والسلام يميقوم نبروا أو لا يصلي ويم يسجد نبرا شك من الراوي حتى ترم قدماه ሁለት እግሮቻቸው እስከሚያብጡ ድረስ حتى ترم أي تنتفخ قدماه يعني أو ساقاه ሁለት እግሮቻቸው ወይም ባታቸው ያብጥ ነበር እስከዚህ ድረስ ይቆሙ ነበር በጣም ረጅም ጊዜ ስለሚቆዩ ቆመው ማለት ተገተረው ቁርአን እየቀሩ ማለት ነው ሲሰግዱ ማለት ነው እግሮቻቸው እስከሚያብጡ ድረስ መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ይቆሙ ነበርና ፈይቃሉ ከዛም ለሳቸው ተባለ ፈይቃሉ له ለመልእክተኛው አለይሂ ሰላቱ ይባላል ምን يعني ما هذا الاجتهاد ما سبب هذا الاجتهاد وقد غفر الله لك ذنبك ይላችኋል ማለት ነው ወንጀልዎትን አላህ ይቅር ብሎልዎት ያለ እንዲህ የምትታገሉት እግራችሁ እስከሚያበጥ ድረስ የምትታገሉት ለምንድን ነው ሲሏቸው መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ያሉ ፈይቁል ይላሉ أفلا أكون عبدا شكورا አላህን አመስጋኝ ባሪያ አልሆንምን የሚል መልስ ይመልሱ ነበር ማለት ነው يعني كيف لا أشكره وقد أنعم علي وخصني بخير الدارين በሁለቱም ዓለም ትልቅ ደረጃ ያላቸውን ነገሮች በመስጠት ለየት ያደረገኝ ሆኖ እያለ አላህ Subhanahu Wa Ta'ala ይህን ትልቅ ውለታውልኝ ለምን አላህ Subhanahu Wa Ta'ala አላመሰግነውም እግሬስ ከሚያበጥ ድረስ መቆም አለብኝ መስገድ አለብኝ ይሄ የአላህን ሽክር ማድረስ ነው አላህ ይዋልልኝ ውለታ በጣም ከባድ ነውና እያሉ መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ይሉ ነበር ስለዚህ ከረመዳን ውስጥ መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ይሰግዱ ነበር ማለት ነው وعن عبد الله بن سلام لليت مالتنا وعن عبد الله بن سلام رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال عبد الله بن سلام رضي الله عنه من العلوم يا الله ملكتني عليه الصلاة والسلام قال إن بلوان أيها الناس إن أنت سوى شوي وصلوا الأرحام زمدنا قتلوا يلالو وصلوا بالليل يعني أي صلاة النوافل تعرف صلاة بللتوس سجدوا والناس سوى نيام تنيتوا يالو مالتنا تدخلوا الجنة جنة قبالاتهن بسلام يعلم من شجر بسلام جنة قبالاتهن يعني تكون الجنة جزاء مالتنا جنة جزاء واقعتونا التي واقعتونا لمن فعل هذه الخصال إن ينتقبرت لفسما مخلصا لله فيها لا الله بلو يمفتما توك هنا مالت يا الله سبحانه وتعالى نفيت ما يتن أصوى بكا يمي أدرقك هنا زمدنان يمي قتل لليت يمي سجد هنا نعم سويت بتنيبت جنة عندما يقبع تناقروا على السنة لليت سجدوا له الملك عليه الصلاة والسلام بمن يوم جزي سجدانه رواه الترمذي يذكبت وقال حسن صحيح حسن صحيح بلوال الترمذي مالته
ورواه الإمام أحمد أيضا وله شواهد للتم يتناكروت شواهدوች አሉ ይላሉ الشيخ ابن عثيمين يرتقي بها إلى الصحة صحيح درجة ላይ እንዲደርስ የሚያደርጉ شواهدوች አሉ ይላሉ وفي صحيح مسلم عن أبي هريرة رضي الله عنه في صحيح مسلم أبو هريرة እንዲህ ይላሉ أن النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتنا قال እንዲህ ብለዋል أفضل الصلاة كصلاة ሁሉ በደረጃ ይመጣው بعد الفريضة كفرض صلاة بهالا بدرجة يبلتو صلاة الليل يلالي صلاة نولاد كفرض بهالا بدرجة يبلتو يلالي صلاة نو بلو ملك النو عليه الصلاة والسلام تنادروا ينقري أفضل الصلاة بعد الفريضة صلاة الليل سيلو عامة هلو مالتنم عامة هلو بدرجة عندما يبلت صلاة الليل عامة هلو يستجد على مالتنم وصلاة الليل يلي الصلاة يميلو دقمو تشمل تقفالت التطوع ترف صلاة مالتنا كله باتقلي ترف صلاة له يملكتها مالتنا مكنات ملكنا عليه الصلاة والسلام أفضل الصلاة بعد صلاة الليل نال هي صلاة الليل منه يلي الصلاة تشمل التطوع كله والوتر وترنم كلهم يملكتها مالتنا فيصلي يسجد مثنى هلت ركعة يا درجة يسجد ሁለት ረካዓ ይሰግዳል ያሰላምታል ሁለት ረካዓ ያደረገ ይሰግዳል فاذا خشي الصبح ጎህ ይቀድብኛል ብሎ ከሰጋ ጎህ እየወጣ ነው ፈጅር እየወጣ ነው ብሎ ከሰጋ ሶላ ይስገድ ዋሂደተን አንዲት ረካዓ ይስገድ ማለት ነው فاوترت ما صلى كذا የሰገደውን ሁሉ ነጠላ ታደርገዋለች ማለት ነው ለምሳሌ ሁለት ረካዓ ያደረገ እየሰገደ ስድስት ሰግዷል እንበል ሁለት ረካዓ ሰግዶ አሰላመተ ሁለት ረካዓ ሰግዶ አሰላመተ ሁለት ረካዓ ሰግዶ አሰላመተ በአጠቃላይ ስድስት ሆነ አሁን አይ ፈጅር ሊወጣ ነው ብሎ ከሰጋ አንድ ረካዓ ይጨምር ያ የሰገደው ሁሉ ነጠላ ይሆናል ሰባት ረካዓ ስለሚሆን ማለት ነው ነጠላ ይሆናል ማለት ነው فاوترت ما صلى ያን የሰገደውን ሁሉ ሁለት እያደረገ نعم ጥንድ እያደረገ ነበር ያሰላመተው መጨረሻ ላይ ግን ፈጅር ሊወጣ ነው ብሎ የሚሰጋ ከሆነ ሶላት የሚያቆም ከሆነ አንድ ረካዓ ቶሎ ይስገድና ወትር ያድርጋው ነው ሁለት ረካዓ ሰግዶ ከሆነ فجر የሚወጣበት ከሆነ አንድ ጨምር 3 ይሆናል ማለት ነው وهكذا وان شاء كفلغ صلى يسجد على صفه ما سبق في المجلس الرابع المجلس الرابع ላይ ባሳለፍነው መልክ مجلس الرابع ላይ መለስ ብለን ማየት እንችላለን እንዴት አድርጎ መስገድ እንዳለበት ሼኹ አስቀምጧል በሐዲስ በመረጃ ማለት ነው نعم 3 መስገድ እንደሚችል 5 7 9 11 ይሄ ሁሉ በአጠቃላይ ተቀምጧል መለስ ብለን ተመልከተው ነው وفي الصحيحين عن أبي هريرة رضي الله عنه بخاري ومسلم يزجبوا هنا أبو هريرة وأبي مدرج أن النبي صلى الله عليه وسلم قال أبو هريرة من قال يا الله ملكين عند بلوان قال ينزل ربنا جتاتنا الله عز وجل تبارك وتعالى يورجله ينزل ربنا تبارك وتعالى كل ليلة إلى السماء الدنيا كل ليلة ليلة هلو أتكال ليلة ومتى قطر الله يوردل إلى السماء الدنيا ወደ ቅርቢቱ ሰማይ ቅርብ ወደ ሆነችው ሰማይ አላህ Subhanahu Wa Ta'ala ለሊቱ መጣ ቁጥር ይወርዳል ሒነ يبقى በሚቀር ጊዜ ثلث الليل የሌሊቱ 1/3ኛው الآخر መጨረሻ ላይ ያለው 1/3ኛ ሲቀር ማለት ነው ለሊቱ 3 ተከፍሎ نعم 1/3ኛው መጨረሻ ላይ ያለው ሲቀር ሒነ يبقى ثلث الليل الآخر የሌሊቱ 1/3ኛው የመጨረሻው ሲቀር ማለት ነው فيقول كذا الله ይላል من يدعوني ما نو يميطيقن فاستجيب له ملاش يمسطው الى الله سبحانه وتعالى إن من እንግዲህ الله عز وجل ነው ينزل ربنا فاعل ነው የሚወርደው الله سبحانه وتعالى ነው ከዛ ምን ይላል فيقول الله سبحانه وتعالى ማለት ነው من يدعوني ይላል እኔን ማን ነው የሚጠይቀኝ እኔን ያለው الله سبحانه وتعالى መላእክታም አይደለም ምንም አይደለም من يدعوني يا المتكلم أنين ملمني مانو فأستجيب له ملاش يمسطو ይላል من يسألوني يا المتكلم أنين مانو يميطيقن فأعطيه يمسطو إلى الله سبحانه وتعالى من يستغفرني مهرت يميطيقن مانو تملكت من يستغفرني كالله وجه مهرت የሚምር አንድም አካል እንደሌለ نعم ተነግረናል አይደለም ومن يغفر الذنوب إلا الله ስለዚህ አንድም የለም መየስተግፊሩኒ እኔን ምህረት የሚጠይቀኝ فاغفر له ምህረት የሚጠይቀው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ በዚህ ሌሊት የተከበረው ሌሊት አኺር ሌሊት ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ይህን አዋጅ የሚያስተላልፍበት
وقت لاي نعم صلاة مسجد اللبنو أكبر باريوش الله سبحانه وتعالى سماء الدنيا أي ورد دميلو أكبر باريوش إيهنن اسكي عصر الدنيا بلو من يدعوني فأستجيب له يملو من يدعوني يا المتكلم الله فأستجيب أنا فاعل مالتنا من تدرجوا الله بلو من يسألوني أهون يا المتكلم متات فأعطيه أنا يلنا الله من يستغفروني يا المتكلم الله فأغفر أنا له يلنا إهن ضمير ودمان ومتملسو بله تيقوا أكبر باريوش ملائكة ناتهم يوردوا تلالو يا الله رحمتنا ويم يا الله تئذازنا لم يلوت إهن من تدرجوا الله بله بلو ينزل ربنا ملولا ينزل ملائكة ربنا يلالو تماماوش مالتنا ينزل رحمة ربنا يلالو سيفلقوا أمر ربنا يلالو قايون حادثنا اسكما جرش عام ببلو أكبر بارين معطلان هلو بزت متوالله مالتنا الله سبحانه وتعالى راسنا نوردو اندتنا نوردو الله جل وعلا أعلم إن أنوك يتنقرن يوردال يملو نجي الله اندتنا يوردو أكوهان أنوكم يا الله سبحانه وتعالى أكوهان لما أقوم الجمريا ذات المواقع لبه يا الله ذات دقمه ما نما يوكم سلذ الشريعة أمان يندمون الشريعة بتناقروا ملك الجين تاتاس قبا ساتبرز ساتكلس نعم شريعة بزز ملك امنتهن ما تناكرنا يلبهن جي اماما وش عدس بامتوت كوتت عقدهن ماطات يلبهن تتنقق والرواتب التابعة للفرائض عندهم فرض لهونو صلاتوش تكتاي يهونو رواتبوش 12 ركعة 10 ركعات ناتشو والرواتب التابعة للفرائض فرض لهونو صلاتوش نعم قال تسرت يالاتشو تكتاي يهونو مالتنو كفيتم قالا يمسجدوت 12 ركعة 12 ناتشو 40 أرات قبل الظهر كذر وفت وركعتان ولت ركعان بعدها كذر بهالا 6 وركعتان بعد المغرب كمغرب بهالا 2 8 هونو مالتنو وركعتان بعد العشاء كعشاء بهالا 2 10 هونو وركعتان قبل صلاة الفجر كفجر وفت 2 ركعة 12 مالتنو فعن أمي حبيبة رضي الله عنها سلزي بترف صرف صلاة مسجد برمضان قابتشا يتساسر አይደለም ከረመዳን ውጭም አለ ሌትም ቀንም ማለት ነው ሌትም ለምሳሌ ከመግሪብ በኋላ የሚሰገዱት ሌሊት ነው ፀሐይ ከጠለቀች በኋላ ሌሊት ነው ከኢሻ በኋላ የሚሰገዱት 2 ረካዓዎች ሌሊት ነው አይናን ይሁሉ ሌሊት ነው ይባሉ የፈጅርም ያው ሌሊት ነው فعن أمي حبيبة رضي الله عنها قالت سمعت النبي صلى الله عليه وسلم يقول ملكتني عليه الصلاة والسلام سلو سمكالت رلت أم حبيبة ما من عبد مسلم عند مسلم ونسو مسلم هنا باريا أينور مسلم سو مالتنا يصلي لله تعالى لا الله سبحانه وتعالى يمسك ده هنا أينورم كل يوم إلت بإلت 12 ركعة 12 ركعة مالتنا إلت بإلت نوم بأمريكانا أندور ويم هلتور عندامة هلتامة إلت بإلت من قدم أرمي يسقال درس مانو كل يوم 12 ركعة تطوعا تطوع ترفس يوم مانو غير فريضة فرد سايون تطوع سيون 10 ركعة يسقدم إلا بنى الله له بيتا في الجنة الله سبحانه وتعالى جنة بيت يمي جنبالت بيون انجي الله أكبر جنة بيت يجنبالها المالتنا وفي لفظ بللا أبابال من صلى 12 ركعة 12 ركعة يسقد في يوم وليلة ملالة ليتم كنم مالتنا ليتم كنم 12 مكناتهم يظهر مثالك أنه يظهر قبل جانا بعد يوم يا مغربنا يا إشاء فجر جمال ليتنا من صلى 12 ركعة في يوم وليلة بني له لسوي جنبالة بهن بنني بأسرة ركعات أما كائنات بيت جنبالة في الجنة جنة بيت جنبالة رواه مسلم إمام مسلم يزجبت هنا حديث مالته عندو تجمري والذكر أذكر تراث الذكر أدبار الصلوات الخمس كمس فرض كونه صلاتوች በኋላ የምንገለገለው የሆነ ذكر ማለት ነው والذكر ذكر أدبار الصلوات الخمس كمس صلاتوች በኋላ ያለ ذكر ማለት ነው أمر الله به بسو الله سبحانه وتعالى عزوال في كتابه قرآن الله عزونا ማለት ነው وحث ይህን ዒባዳ ሌሎችም ዒባዳዎች አሉ በርካታ ዒባዳዎች አሉ ማለት ነው وحث عليه الله وحث عليه በዚህ ላይ ቀስቀሳ አድርገዋል رسول الله صلى الله عليه وسلم يا الله መልእክተኛ ከሶላት በኋላ ያሉ
أذكاروش مالتنا قال الله تعالى ينبت ملكته الله عز وجل اندسل ملك الألفان فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم فإذا قضيتم الصلاة صلاة سجداته باتنككاته وقت ميلان صلاة سجداته باتنككاته وقت فاذكروا الله سبحانه وتعالى ببزو أوسط لان قياما قوماتهم أوسط وقعودا تكمتاتهم أوسط وعلى جنوبكم بقولنوቻችሁም ተጋድማችሁ ማለት ነው በጎኖቻችሁ ተጋድማችሁም ተቀምጣችሁም ቁማችሁም አላህ Subhanahu Wa Ta'ala አውሱት ይላል ስለዚህ نعم فإذا قضيتم الصلاة ስለሆነ ሶላት ባጠናቀቃችሁ ጊዜ ከሶላት በኋላም አዝካሮች አሉ አላህን የምንገዛባቸው ብዙ ዒባዳዎች አሉ አማኝ ሰው ረመዳን ቢያልቅም በረመዳን ውስጥ የሚሰገደው ሶላትም ቢያልቅም ተራዊህ ማለት ነው ያ አማኝ ሰው ዒባዳ አይቋረጥም ጾምንም በተመለከተ ሶላትንም በተመለከተ የተለያዩ ዚክሮችንም በተመለከተ ህይወት ውስጥ ካለ ድረስ አይቋረጥም ለሚለው ነው وكان النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتኛው ነበሩ اذا سلم ሶላት በሚያሰላምቱ ጊዜ استغفر ثلاثا ሶስት ጊዜ استغفار ያደርጋሉ ማለት ነው استغفر الله ይላሉ ሶስት ጊዜ ማለት وقال كذا ይላሉ اللهم انت السلام ومنك السلام الله ወይ አንተ ሰላም የወንክ ጌታ ነህ ومنك السلام ሰላም ካንተ የሚመነጭ ነው ይላሉ ሰላም ካንተ ነው የሚመነጨው تباركت يا ذا الجلال والإكرام يلو نبر ملكتنيو عليه الصلاة والسلام اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام بذ ملكنا ليلا أتأمر إمي تأمروا سوى تشالو وقال النبي صلى الله عليه وسلم قطعي ملكتنيو عليه الصلاة والسلام بلوان من سبح الله سبحانه وتعالى يقرأ في دبر كل صلاة كصلاة بهلا مالتنا كفرد صلاة بهلا 33 جزء سبحان الله يا لمرت وحمد الله يا مسجنا 33 جزء مالتنا وكبر الله 33 جزء الله يا لك الله أكبر على 33 جزء فتلك 99 እንደኛ ባጠቃላይ 99 ይሆናል ምክንያቱም 3 ጊዜ 33 ማለት ነው ثم قال تمام ال100 መጨረሻ ከዛም ያለ تمام ال100 የመቶ ማሟያ ማለት ነው لا اله الا الله وحده لا شريك له الملك وله الحمد وهو على كل شيء قدير يا لا ملكنا عليه الصلاه والسلام 30 ጊዜ سبحان الله 33 ጊዜ الحمد لله 33 ጊዜ الله اكبر كان بኋላ لا اله الا الله وحده لا شريك له الملك وله الحمد وهو على كل شيء قدير يا لا غفرت خطاياه ወንጀሎቹ ሁሉ ይሰረዙለታል وان كانت ቢሆን እንኳን ወንጀሎቹ مثل زبد البحر ባህር ላይ እንዳለ አረፋ ማለት ነው ባህር ላይ እንዳለ አረፋ የተከመሩና የተቆለሉ ቢሆን እንኳን ወንጀሎቹ አላህ Subhanahu Wa Ta'ala ይቅር ይለዋል ብለዋል رواه مسلم ኢማም ሙስሊም የዘገቡት የሆነ ሐዲስ ማለት ነው ስለዚህ ዒባዳዎች በጣም በርካታዎች ናቸው የዒባዳ አይነቶችና መዘናጋት የለብንም ሙስሊም የሆነ ሰው نعم إن انقضى شهر رمضان يا رمضان ور بيالكم فإن عمل المؤمن أمن يونسو تكبر لا ينقضي قبل الموت كموت وفيت أي قارة الله عز وجل واعبد ربك حتى يأتيك اليقين موت اسكيمة هدرس جيتهن أملك لنا الله سبحانه وتعالى مالتنا أمي قارة أيضا لما لتنيوم بحديثاته إذا مات العبد انقطع عمله بالوال سراه أمي قارة ستموت بشانه مالتنا ما قارة يلبتمنو مسنف يلبهم نو رمضان سوتا نعم عبادة كله مقارة يلبتهم نو فاجتهدوا إخواننا الشيخ ابن عثيمين رحمه الله تعالى فاجتهدوا ترتادرقوا إخواني وندمتوه تاقلوا ترتادرقوا في فعل الطاعات الله سبحانه وتعالى نعم متازن بتملكته طاعا تكبروا بمادرق بتملكته اللهم متازن تكبروا بمادرق بتملكته تاقلوا واجتنبوا الخطايا والسيئات يتلايو وانجلوچننا يتلايو نعم سيئاتوچن اراقواچو وانجلوچن اراقو تلالقم يهونو طباقن وانجلوچن اراقواچو لتفوزوا سكيتاموچ تهونو زند بالحياة الطيبة طرو يهونچن هيوت تاغنيو زند في الدنيا بقربتم علم
በቅርቢቱ ዓለም ውስጥ ጥሩ የሆነችን ኑሮ ታገኙት ዘንድ ከወንጀሎች ራቁ الله سبحانه وتعالى تاززو تقل أدرقونه هلا ما أدرق والأجر الكثير بركاتا يهونن من دام تاقنو زن بعد الممات كموتاتشوه هلا مالتهم كموتاتشوه هلا بركاتا أجر تاقنو زن بدون لا يدمو الحياة الطيبة طروي هونتين هيوت تاقنو زن اجتهدوا في فيل الطاعات اللهم بمتازز لي تاقلوا اللهم تاززوت اجتنبوا الخطايا والسيئات ወንጀሎችን ጥቃቅን ወንጀሎችንም ታላላቅ ወንጀሎችንም ምራቋቸው ዱንያ ላይ ጥሩ ህይወት ትኖራላችሁ ከሞት በኋላ ደግሞ ትልቅ የሆነ ብዛት ያለው አጅር ታገኛላችሁ قال الله عز وجل ይህን በተመለከተ አላህ Subhanahu Wa Ta'ala እንዲህ ብሏል من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون من عمل صالحا ملكام يسروا تلال من ذكر كوندنا أو أنثى كسيتم يهون مالتنا كسيتم يهون كوند ملكام يسروت وهو أرسو مؤمن ملكام يسرى كوندم كسيتم وهو مؤمن يسروت وهو مؤمن جن آمان يهونو مالتنا آمان يهونو كوندم كسيتم ملكام يسرى ملكام يبالو عمل صالح يبالو بشريعة يتدنجج نبي محمد عليه الصلاة والسلام يستمارut ሲሆን እንዲሁም ለአላህ Subhanahu Wa Ta'ala ተብሎ የሚሰራ ኢኽላስ ሲጨመርበት ማለት ነው وهو مؤمن آمان ሆኖ ማለት ነው فلنحيينه እናኖረዋለን ኢላ አላህ Subhanahu Wa Ta'ala እናኖራቸዋለን حياة طيبة ጥሩ ህይወትን እናኖራቸዋለን من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ጥሩ ህይወትን እናኖራቸዋለን ولنجزينهم إن منداتشوالن أجرهم من داتشون إن منداتشوالن بأحسن ما كانوا يعملون كسراوتشاتو ملكام نعم كسراتو سراوش يبلت ملكام بهونوت إن منداتشوالن إلى الله سبحانه وتعالى ولنجزينهم أجرهم من داتشاتو إن منداتشوالن بأحسن ما كانوا يعملون كسراتو ملكام سراوش يبلت ملكام بهونو مالتهم إن منداتشوالن ይሄ ነው ስለዚህ በዱንያም ጥሩ ህይወት ዱንያ ውስጥ ጥሩ ህይወት መኖር ከፈለክ نعم በመጨረሻው معلم الاجر الكثير بعد الممات ከሞት በኋላ ብዙ አጅርን ምንዳን ማግኘት የፈለገ የሆነ ሰው አላህ Subhanahu Wa Ta'ala ይታዘዝ نعم ይሄ ነው አላህን ይታዘዝ እንዲሁም ደግሞ ከወንጀል ይራቅ ነው ከወንጀል ይራቅ አላህ Subhanahu Wa Ta'ala ይታዘዘው ወንድም ይሁን ሴት መልካም ስራ የሚሰራ የሆነ አማኝ ሆኖ እያለ ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala ጥሩ ህይወትን ዱንያ ላይ ሊያኖረው ቃል ገብቶለታል እንዲሁም ደግሞ አጅሩንም ይከፍለዋል አላህ Subhanahu Wa Ta'ala ከሚሰራቸው ስራዎች ይበልጥ መልካም በሆነው ልክ ነው አላህ Subhanahu Wa Ta'ala አጅሩንም ይከፍለው ማለት ነው اللهم ثبتنا على الإيمان والعمل الصالح الله أصنان صناتون ستن على الإيمان بإيمان لي أصنان ينالو والعمل الصالح بملكام سرام لي أنت أصنان ينالو الله سبحانه وتعالى وأحيينا هي وادرقن أنورا حياة طيبة رويونة هوة أنورا وألحقنا بالصالحين كدقاء قوش باروتهم دارا أقلاقلا والحمد لله رب العالمين إذن الله سبحانه وتعالى يقبو وصلى الله وسلم على نبينا محمد يا الله سبحانه وتعالى صلاة الناس سلام بنبي محمد عليه الصلاة والسلام لي يرد باته وعلى آله بتكتع وشاتهم لي وصحبه ببعض جراوشاتهم لي أجمعين بهلهم لي وإلى هنا الزقر سلال شيخ انتهى تقواتشه وإلى هنا الزقر انتهى تقواتشه ما أردنا ياسبنو كتابته للنصفر ياسبنو في هذا يعني يا رمضان وربة ملكته للنصفر ياسبنو يكجلنو الزقا تقوات إيلالو نسأل الله نتيقالن أن يجعل عملنا سراك اللي أدرقلن خالصا ترتيالا لوجهه يسون فيت ما يتاسبو يتسرى يادرقلن زن ومقربا إليه ودسو يمياك قرب الله قال يمياك قررهم يادرقلن زن سراكنن ونافعا لعباده لا الله باري وتتقام يادرقلن زن يسرى نصرا الله سبحانه وتعالى نتيقالن لالو وأن يتولانا في الدنيا والآخرة بدنيام بآخرام الله سبحانه وتعالى نعم كقولنا تشليكم اللن الله سبحانه وتعالى كودادو تلي أدرقن نعم وآية لردان الله سبحانه وتعالى بدنيام بآخرام الله انتيقالن ويهدينا الله ليك أنانم لما اختلف فيه من الحق بإذنه سوش يتلا يبتي هنون حق بفقادو
ሊመራንም አላህን እንጠይቀዋለን ويهدينا ሊመራን لما اختلف فيه የተለያዩበት የሆነውን ሰዎች ምን الحق ከሐቅ ከእውነት ማነው بإذنه በፍቃዱ ትክክለኛውን እሱ ሊመራን አላህን እንጠይቀዋለን إنه እርሱ አላህ يهدي من يشاء የፈለገውን ይመራልና إلى صراط مستقيم ቀጥተኛ ወደ ሆነው ጎዳና وكان الفراغ ያለቀውና የተጠናቀቀው منه ከዚህ ኪታብ يوم الجمعة جمعة ቀን ይላሉ الموافق የተስማሚ ሲሆን 29 محرم من عام 96 و300 وألف 1396 ላይ ይላሉ 1396 ጁምዓ ቀን ሙሐረም 29 ላይ ነው ኪታቡን ጽፌ የጨረስኩት ማለታቸው ነው على يد مؤلفه በጻፈው ሰው እጅ ላይ الفقير ከጃይ በሆነው مؤلف ጸሐፊ እጅ ላይ ነው ያለቀው ኢላ መውላሁ ጌታውን የሚከጅል በሆነው እጅ ነው የተጻፈችው ማለት ነው محمد ابن صالح العثيمين محمد بن صالح العثيمين በሚባለው ጌታውን የሚከጅል በሆነው ጸሐፊ እጅ ላይ 1396 ላይ ነው ያለቀው ይላሉ والحمدلله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه والتابعين